کہ گوشتگ مہتران کائلان۔ و راجی واجہاں جوانینان و سرداران۔ واجہ سردار مزن نامینان و بالاچ مئے پسند مسکانی تو رنگ رہان مرو چوٹینا۔ کہ گرانین مشکلان چیر تر رہے و چوکہ آبری بی بگرا۔ ٹگو۔ ٹگو موچڑین بجارا کہ حالے آرتگت گوالان و گوالان گناہ گرگیجان۔ گرگیج پوتروان کنسینان و ورنایان 160ینان۔ نی ورنا پہ سلاہاں رتکانی۔ واجہ بوری دوروان لک بیتنت۔ واجہ ورنا رمبتاں سر کوری۔ ہنچو پٹلیں ترہوری و دودا اود نیات آ روچی۔ و دودا وپتگ و واب کپتگ و اودا من دڑی ء کوٹا ماتا پاد کتگ لالینہ۔ واجہ ماتا پاد کتگ لالینہ۔ آ دکسی چا قرآن وانینہ۔ دوستا پہ دلے تنگیگین، دودا زہر کنا جنگیگین، پاد اتکا گنوک و بنگیگین، آ بوپی اشتگان رنگیگین۔ پدا گوشتگ مہربانین ماتا، گوشتی او بچی آ مرد کہ میاراں جلاں، گڑا نرموچاں نوپساں کلاں۔ گوں دوست و شرسریں گراملاں۔ میری منہاں ساتینان، گوں دوستیگاں کساں زاتینان۔ واجہ دودا زہر کدی پاد اتکگ۔ ابا دودا جہ جتگ لہڑیا۔ گوشتی اڑے ٹوہاں، بیا سنچ کنے منی مہریا۔ منی تھد و ہلگریں بہریا اولاکا۔ دل و جوانینا، سہرنگا مزن نامینا، دان ما تورگا شارینا، کولوائی جوان پہکینا۔ یک یکا میتنت مہلنجا، لالا گوں بزرگی دستانی ہنی رپتگی انگشت۔ یک یکا جویگی نیاستنت۔ سہرنگ سری پرتنت۔ گوشتی سہرنگ، دانا شر برو پر بہ بئے۔ بلکیں روچے کار کپی دودایا، پہ سمی ء کپوتیں گوکان، اشان ناحق ء پدار رمبینتنت۔ آہے ناحق پدائے رمبینتاں، مولی کندگئے گوازینتاں، دودا زرکنی پاد اتکاں، ملئے دورواں لیک بیتاں، ملئے دورواں جراب لیک بیتاں، گوشتگ مہروان نی ماتاں، جنیناں نازینت منی بچیگا، نازینت منی بچیگا، بچیگ چہ دعا یکی کنت، ایشی چوٹوا زیان کنت، ایشی چوٹوا زیان داری، یا گوکاں سرجمیگا پدا ہمکاری۔ دودایا ہمے عذرئیگے سہریں گرمنا گوں گیجے، گرما پہ دپا گوں بیلا۔ قولن کہ منا چہ پیران، گرما پہ دپا گوں گوکان، گوکان یک زنین سمی ء گوکان بہ پدا من تریناں، گوکان بہ پد ء تریناں، مولی کنڈگ ء پدا چریناں، مولی کنڈگ ء گوازیناں، مولی کنڈگ ء گوازیناں، دودا زرکینی پاد اتکاں، ملے دورواں لیک بیتاں، سوریں گہرو شیزرتاں، دالین بانزلی نزگتاں، انزاری کتہ بز مرگی، کشکش شتہ سیمرگی، گرما پہ دفے میڑینتاں، گرما پہ دفے میڑینتاں، چگ جت لادن ء میرین ء، بیبگر ء بلہ زیرین ء، رتکاں رودن ء رنگیں تیر، ورنایاں جتنت پہناتی، دودا چہ کرنگ ء ہمزین ء، پریں گودلاں سہرین ء، ریش چہ کندہ ء ریمسکان، ریش گون کندہاری ہمسکان، پاد گون موزگاں ہندیگان، دست گون چلو مندریگان، کپتگ من پٹے شہمیرین، کپتگ من پٹے شہمیرین، لیٹت گون شہی دیہونان، لیٹت گون شہی دیہونان، ودا گون جہازی سرکان، نودان جہجن سبزینان، آہراں شلو جنزینان، منی احوالاں برت جبرینان، نی وت گوں ننگریں بیبگرانی۔ تو جے زہرکنیں سردار ء بگو بیلار ء رگاماں گورتگ۔ کوکی دامن ء ہور بیتگ و سبزاں زامر و لمباں میسک۔ اے شراں پر تئی ڈاچیاں تو لڈے لڈ کن منی ناکو زہک۔ لڈے لڈ کن و نزیک بیا کہ سانڈاں پہ گچین میڑینین۔ عقل و خاطرا جوڑینین، مال و گنج کئی بہر بیت۔ نی جنگا دپ کئی ہون بیت۔ یہ بیا ات گوشتی منی براہندگان کہ منا ٹکی چتا جوریے بدان۔ یہ زرگشتگاں چو تیجگان پہ واسطے پلین امبلان۔ پہ دودائی مہران زراں سمائل شیرازی لڑا، سمین گوں میان کپڑا، میرزا گوں زین۔ گڑا میرزا گوں زین گروہ برا، سمی گوکانی اڑا، یکے نہ گنداں ظاہرا و بعد نقیب و لڑا۔ نی بیا تو منی نوکری ارین۔ شیریں نقیب و زہم جنین کہ ما تو دو پہ دو راز و دلی گپے وچا جنیں۔ دوشیا بے وقتی شپی من وپتگ و واب کپتگاں، وشے وابا بشارت بی منا۔ اتک منی برات منگین، آ دوداگ و پلین ملگان، مندریک و دست ٹلگان، چو نشتا منی راستی کشا۔ دستی بہ شپتی منی گردنا۔ گوشتی، بالاچ نگران مبئے، من ہاترا آ روچی کہ من کشتگان، من پہ میارا مرتگاں۔ دگہ من ہون ہما روچی سر و نیم گپتگاں۔ رندا من باگیں بہشتا رپتگاں۔ نی برات جواب من گردینتگاں۔ آہے برات جواب من گردینتگاں۔ آ روچی تو جنگا شتئے، ہر دو من کسانوکی من بیتگاں۔ تئی ملے پداں گوں کاوتگاں۔ تو مارا گوں نہرانی ہم بستگ ات۔ شلوار منی یہ پادان ما نکیبو ہم بیتگیں۔ تئی ملے پدانی ما گوں کپتگیں۔ تا مارا گوں نہراں ہم بستگ۔ وقتے کہ مانی یہ جنگا مرن، یہ گڈا تو مئے ہوانا بگر، من کہ پدانی ہم برگشتگن، نی ملے نکیباں زرتگن۔ ملک و ولایت رپتگان۔ واجہ گوشتی، من باچیں سندا شتاں، من شہباز کوٹا رپتگاں، من شاہ پکالی بیتگان، چیلک ما گٹا لوپ کتگ و برزا کہیرا کشتگ۔ روچا ما سندیانی شنک چارینتگاں۔ شپ کہ بیتا ما وتا کہیرا کشتگ۔ بجا بچا، ہنچو بجا۔ واجہ گوشتی، ما چہ تاپگاں کول گپتگاں۔ تا 18می سال سرانی من رستگ و مرد بیتگاں، شیرا ہم سوال منا بخشاتگاں۔ گڑا من یا شپے پاد اتکگاں، تیر و کمان من زرتگاں، من دشمناں ایر کپتگاں۔ 20 گوں تپر زین دپا، 20 و چو گوں تیرانی رہا، 20 و گوں گچینی گوڑلان، چینچو بیتاں؟ 60 یعنی؟ یہ 60 گوشتی تی سہرنگ مٹنت مئے زرین۔ بلے انگا من تئی ہونا گراں۔ گڑا دستی چو منی بڈا جتا۔ گوشتی، اڑے بالاچ ترا پہرنت ہلار بچے چنڈینگ و مات ستا۔ ماتا پر تو جدوابی گوشتی، بہ حق کشتا ترا ہلار انت۔ بلے شیر پہلت مادرے۔ بالاچ گڈا منی سوج ایشیں سانگا ہچبر نزیرے چہ دشمنا۔ ترانا چما جوریں بدان یا آخر کہ آغاز کننت۔ آنگو پشتا توار جت، گوشتی، نکیبوا منا۔ گوشتی، اڑے بالاچ۔ واجہ 1000 تومن۔ عبدالرحمن، ساکر صحیح۔ یا، بسم اللہ الرحمن الرحیم۔ خدا بدا برکت۔ گوشتی، بالاچ برات مئے گچینی کشتگ انت۔ مات و گہار گریوانتگ انت، ارس چہ انار کان رتکگ انت۔ خیر نیست مارا گوں بداں۔ بالاچ آ مرد کہ زالان گرنت، گڑا ذوق کرگزانی شیرین انت۔ واب پلنگانی سر انت۔ واب پلنگانی سر انت۔ آ دار پہ سر و بڈ چننت و زال حضوری نوکر انت۔ بلے آ مرد کہ ہونان گرنت گڑا انگار زالان کننت۔ بچ و مزن دریں جناں میتاپ و شاہی کیلگان چو لانک بستگ و چاڑے کمنت۔ واب اشانی سبزیں سک انت۔ آہانی دلا چہ بوپ و بالشت ہم لہمتر انت۔ سرجاہ زنڈیں نیلگ انت۔ بچے گچینی گوڈل انت۔ زامات شلیں ہنجر انت۔ آریپ گیڈیں اسپر انت۔ برز ماں ہسارانی سر انت۔ واجہ گوشتی برز ماں ہسارانی سر انت، ہمبار ناراہیں گر انت۔ آپ زیانی چشمہ انت و آبوار پیشی کنڈ انت۔ آ برز ماں ہسارانی سر انت۔ کوہ انت گوشتی بلوچانی کلات، بیبگر سلام رہ داتگ ات۔ گوشتی اے بالاچ، بل جنگ و مڑا ترک دے بلوچی کینگا، تو ہر با کہ کائے پہ مڑا، منا حال دے و بیا پہ مڑا۔ مٹے من و سانجی جگیں۔ تو چیرے چو دزیں تولگا کائے وابا کشے براہندگا؟ گڑا بالاچ جواب گردینتگا گوشتی، اڑے بیبگر انگہ تو معلوم نہ ترا حال دیاں بیایاں۔ آ دودا گوں 70 کنگرہ وابن اودا ماں سیہ ڈن سرا، برزا من گرماپ ڈلا۔ یکے من نگنداں ظاہرا و بعد نکیبو لڑا۔ انگہاں ترا حال بدیں تو معلوم نئے۔ گوشتی، او دینارزئی شیر بچہین، آ روچی تو ودی کہ دودا زہر کنے۔ پیم نبی من موچران سندھی کپر روکیں گدان، دست تو ہما جاہا کتین، چو چکتی چکتی تیرے نکشائی جتی۔ بلی سہرنگ مزرا لگتین، مل تو کش و پہنات کتین، تو منی برات رد داتین مجتین، گڈا منا اوپار شتین، من کر و کنی کیگے جتین و بگی گو ہاری گورمی۔ اڑے بیبگر انگا گورم ہما جاہا چری تو میر حملی بیٹ سرا، بلے یہ پہر پہ دودایا چرنت کہ من بچانی گنداں سیوگا، آ دوست ضعیفیں گریوگا، بشنے منا من خاطرا دودائے ناحقیں کشگ و سمی گوکانی برگ۔ گوشتی، او بیبگر من ہنچوشیں کارے کناں کہ ہیکا کتا گوں ارزنا، گر و لوار گوں چلرا، گرکا گوں سیہ موریں بزا، رشا گوں کوہیں جنترا۔ من ہنچوشیں کارے کناں کہ باز بہ کپوتانے کننت۔ من ہر روچ کایاں پہ مڑا، بنداں چو ہور و جمبرا، چو بشی نکرتے کوکرا۔ ہر روچ کایاں یہ من پہ مڑا، بنداں چو ہور ہم جمبرا۔ بنداں چو ہور ہم جمبرا۔ انگت تو معلوم نہ ئے، او دینارزئی، آ شیر بچہین، باش نے منا، من ہاترا دودائی ناحقیں کشگ، سمی گوکانی برگ۔ دوشی کہ گرندا گرند کتگ، کہ من گٹے پیڑی پر سوتکگاں، کہ کشتا تی مزن نامیانی۔ جنید کہیر۔ من کشتگ مزن نامین بلوچ۔ نی میرزا حسین کاوڑی۔ یہ زالا پہ چما دیتگاں۔ نی کوپگ سراں در چلم۔ بالاچا گو من نیم شپی راہ آیتاں۔ گوشتی من نیم شپی راہ آیتاں، تی کل جناں چیے گوشتگت کہ من وا پہ گوشاں اشکتاگ۔ بالاچ گو من وتی گوشاں اشکتا، پیش بام ٹیما من چو لوگانی کشار روگتاں۔ تی کل جنا چیے گوشتگا؟ گوشتی آ زر کہ بیبگر زرتگ انت، شاریاں گدے کسی نبا۔ نی چپی گو راستی برستگاں، داتاں پرا وڈی روان و کوٹ و کلاتی واجہاں۔ کہ باللہ ترا باتانی من اللہ۔ گڑا بلا ترا بات و مرد کشیں بالاچڑی بیبگرا گوشت کہ پرچے تو آزار دئے منی دلا کہ من گراں بورینگی ہما وقتی۔ نی من گراں بورین ء وتی پاداں، بل وتی مردی کینگ و شانہ۔ گوشتی اڑے بالاچ ہر روچ پہ دعوایا مبند میانا۔ گونیا زنا آ روچی تئی بالاچ کہ چون کت منی ورنایا مڑوکینا۔ تو وتی چماں گوشتی او بالاچ چو ہنچو ظاہرا دیتنت۔ پر تئی دیما ہنچو یک بہ یک کپتنت۔ بلے پہ تئی دیما چو ہنچو یک پہ یکا کپتنت۔ جستا تئی بیل و امدلین جانیگ، بلے منی اے برات نتتکنت، تو وت دیتنت۔ پر تئی دیما تل تلے بیتنت، یہ داشتگنت لڈوکیں جنی اہدان، بلے گیشتر ہما گونڈیں گوانزگی تپلاں۔ ہاں، جناب۔ آہا، آ شپی تو آتکئے گوں ناکی چکائے۔ آ شپی تو اتکئے گوں ناکی چکائے۔ من وت تاں چو تنہا ایوکائے۔ یہ من وت تاں او بالاچ تنہا ایوکائے۔ او گوانکو ہم گوانکو تئی بالادا جاتین یکائے۔ گندے من دلوں ہست چو کشان یک ڈکائے۔ من دلوں ہستت کشان یک ڈکائے۔ پشت من دات و جستگ سکا۔ چو پشت من دات جستگ تو سکا۔ کہ من دلوں ہست کشان یک ڈکائے۔ پشت مان دات جست بسکائے۔ یہ تیروں چو سوائی کمانا دائے۔ منی یہ چکت، چکت، چکت چو توفیق کتیں صلوات۔ بزن گوڈلان بورینتگ تئی پاد۔ بزن گوڈلان بورینت تئی پاد۔ ہمے شابہ پہ جنگانی نقیب آباد۔ گندئے شاباش پہ جنگانی نقیب جان بات۔ زورتی ترا یہ شیری ملگ و بڈے۔ ہمے الگڑاشا کوسری گڈے۔ یہ پاچنے مستیں بیتگ دردان۔ نی دیم پہ ماہی ناری پٹو وڈان۔ تاں دو شش ماہ کپتئے بے ورداں۔ نی کائے گوشتی مرچی چو دزی تولگا گردان وپتگیں وابائے کشے مرداں۔ گوش کن او بالاچ بنگ و مسکانی۔ مرچی سرے رکسی تاج خراسانی۔ مرچی سرے رکسی تاج خراسانی۔ بلے یا روچے دردے پہ بنگیں دیدگاں مانی۔ قادرا بخشاتا ترا دادی۔ کہ نیست منا تیزیانی۔ نی نیست منا تیزی حملہ و پادی۔ چست کناں بان و جم جناں پوجی۔ چوکہ دودایا ترا دیاں سوجی۔ پشکپی نامی نی تاں پدی روچے۔ کہ جان مری لالا۔ و افسوس پہ بلوچی ہاں۔ گڑا افسوس پہ بلوچی کولاری۔ واجہ تاریخ گوشانت یہ ڈولا کہ دودائے حسن یک ملی ات، قوم آہنین پلی ات، بلے معلوم ات کہ میار جلیانی۔ بلے ہم چوش گوشاں نوک سیرا تری۔ گڑا ہم چوش گوشاں واجہ نوک سیرت۔ پہ لیب و گنگل و گلگیرت۔ وشبوئیں دن و امبیرت۔ آروچی چارے چو کتا تقدیرا کہ دودا من گل و گبانت۔ دست گوں ہنی و رنگانت۔ گوں ماہیں کرگزا دیوانا داں اتکا قاصدے میدانا۔ حالی داتگ ات نوجوانا۔ گوشتی، واجہ سمی پہ تئی گورپانا کہ نشتہ وشدل و آراما۔ آ بیبگر گوں وتی ٹیکانا۔ ایری داتگ ات میدانا، سمی ء گدامی رپتنت، میش و گورمی رمبینتنت و دنز بہ آسمان کول بیتنت۔ چہ گرما پہ دپی گوازینتنت۔ ابا دودا زہرکنی پاد اتکگ۔ چہ پلیں گندلاں ایر کپتگ۔ زہم و اسپری ایر گپتگ و جامی کوپگی لوچ کرتگ، نی دوستیگی اجازہ کرتگ۔ 70 نوجوانی زرتگ۔ مل ء دو روان لیک بیتگ و گرما پہ دپی میڑینتگ، بیبگر پیسرا پیش کپتگ۔ گرما پہ دپی میڑینتگ، بیبگر پیسرا پیش کپتگ۔ بیبگر پیسرا پیش کپتگ۔ راہی پر دو دیما بستگ۔ جنگے پہ گزب مان بستگ۔ جنگے پہ گزب مان بستگ۔ مردا کہ سنگر گپتا، دومی من برہنگیں ڈنا گڑا چے کن؟ گندے؟ دودا برہنگیں ڈنا یات، دودا برہنگیں ڈنا یات۔ چہ جاگہ کہ ایرجیگی کتاں پگاہا، دودا گوں یلاں ہپتادا، اے درو برتاں سمیا گوں پادا۔ کہ گرما پہ گتانانی گرما پہ گتانا واڑی۔ کہ بیبگر پر پدا برگشتا، اتکگ ہیمنی آ نشتا۔ اے روچانی بالاچ کودک و ہرد بیتانی۔ واجہ دودایا گوشت، بالاچ کودک و ہرد بیتا، کارانی نقیب گون بیتا، 12 سال نوکی اشاں عمر بیتا۔ آتے زرتنت، چہ پرس پترا دودائیگا پاد اتکنت، پنڈان و ورانا رپتنت، گندے سندے سرشمانی۔ سندھ سرشمان برد بیتانی۔ جاہے منی آ نشتنت، جاہے ہیمنی یا ہم نشتہ، جاہے ہیمنی یا نشتہ۔ قول و وعدہش یا کرتا، قول و وعدہ یا کرتگی۔ آہے، قول و وعدہ یا کہ کرتا، شہباز سرے ارد کرتگ۔ سادے سنلینے برستنت، سانجی گردنے لوب کرتنت۔ 18 سال حسابا گوستگ، بالاچ یک شپی پاد اتکگ۔ جنگانی نقیبئی گوشتگ، جنگانی نقیبئی گوشتگ۔ اقرار من گوں خدایا کرتاں، بیبگرا منی برات کشتگ۔ گرماپ دپئی واپینتگ، چم و دیدگانوں دیتگ، وتی ہونا گلزمین سور بیتگ۔ آ بیبگرا گوشتی منی باسک پروشتگ۔ بالاچ وہدا جہ جتگ پہ گہا۔ گوشتی گوں نقیب سیاہا منا کاول بسیں وڑے درگاہا۔ اگر بخشیتن خدا لاشکین، آ دودائے کشگ بے شکین کہ سمی میار حقین و بیبگر پل کتا نہ حقین۔ بلے یہ عیبے گوشتی پہ بلوچا سکین۔ اقرار منا گوں پیرا شاہ گنبدے زنجیرا۔ اقرار منا گوں پیرا شاہ گنبدے زنجیرا۔ وقتی کہ کشاں بیبگرا، آسئی روح کناں من میڑا و انشاءاللہ ندارن دیرا، نقیبو آروسی ترا پر بنداں۔ کایاں من دریا ننداں۔ آروسی ترا پر بنداں، آ دودائے حریر و رختاں۔ ماہیں کرگزا گوں سختان۔ آ تندیں مرکبا گوں زیناں، نقیبو کولیں کہ ترا نندیناں۔ بیا منی ہمدلیں براہندگ، منی کارانی نقیب ء پنجگ۔ دوشی واب تاڑے کہ دوشی من واب تان درگاہا۔ بے وقتیں شپے بانگواہا، یہ چپی دست منی سر چیرا ات، بالاچا گوشت۔ یہ راستیں گوں گوہریں بیرا ات۔ یہ وقتی نقیبو چہ من دیرا ات۔ مردے اتکگ ات پگاہا، رنگ چو چاردہی بدراہ ات۔